سلام تعني هبلنا كبرات تخطاتلتنا إزي لسان تقار إيور لسان تقارو تأمانا وانا ونزخنا حبريتا نخبرات تخطاتلتي أب مقرابة نتفزر ميديا أيام نشانلنا سابسكرايبر شيرن لايكن بمقبار كتتبابعنا بخبرنا عدم نايزعلتك وسينا كم زسعب قريبا رايا زحزن متقعت مجمارو زقل زينا وصيم عفار وان عودة خينات مخان كم زجمرتن تدبدب كم زلان زقل زينا قدا سراويت سودان سراويت إرترانا والقايت سراويت تقرأ حمورا زق وصاصر اللو معالت مفلات والقايت بدرونن سادة درونن تنوص كم زلان حجز تلقى أصبر زينا كوناريل دامك أزودو سقمت كم استوصدلون بيتسوون حزن كم زتقامتون الشعبيانا بمعراب تقرأي زئتو تكنولوجين محمشاش درونات بالسكنان كبرات تقطاتلتنا نايزي أمون كالوتن زرزر زينا كناس معكم هنا نمكتتالكم دقيمنا بخبرنا عدم شانلنا سابسكرايبر شيرن لايكن ايترسعون حجنا بزرزرام اتناي مجمريا زينا بمعراب تقرايز أطل زلا وقع حمورانا مقوص زارستوها بناي معال تقدب تخرج زقبرا ايوم حزب تقراي دحرا خبيد مسوعة وعلى سلام بريتوريا خفرا من تقبرا تقوى اتوعلى قن تقبرا وخون كمزيك علي فلانت اتوعلى تقبرا وزي مخوانا بالسقنان حوحاتن حد منا تخاسس وكم زركبو زفلت انتخون كل التحار مازيا انا تبعسو سعارين يقدا كم زبهال اتزخفأ مكران مسوعتن زخفل زله حزب تقراي كم زخونا يفلانت اذا كم زيلن هالو كاولق اي تمليس زنبره سراويت تقراي قدم كبل تقصاصيرهم ناب زنبره غزاتات معراف تقراي تمليس طراي انت يكون سقمت كم زجمره ايام فلفلات زحبر زلهم سراويت تقراي كاولق اي تملس زبلت ازازتو هايبو زنبره تخكل زي كونو اكايداتات سلا زنبرون سحتتات نمرامن كم زخونا ايو زنجر زلهم ጋዜጠኛ ሃይላይ ሓዊሱ ብዙሓት ምሁራት ተጋሩ ሰራዊት ትግራይ ካወልቃይት ክወጽ መግባሩክ ቃወመውን ተጻንሐኳ ሰራዊት ትግራይ ካወልቃይት በጽጽ ክወጽ ዝተገበረለ ምኽንያት ግን ዘጋጠሙ ስሕተታት አሪምከን ምእታው ከም ዝኾነ ከወታደራዊ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ይገልጽ حججن سراويت تقراي زنبر قدلتات استخاخيلون أبو مرار حزنبر الشجرات استخاخيلون أول قايت سقوم تكم زجمر أيوم زقلا زرلام كابزبته الساخين أو عدارك أي بممرح مسمار قندر حمران معس أو كبير بالربي جبر كم زلا أيوم زنقر زلام كأول قايت استرخبت وسخ حبريتا كم زقلا زقدما درونات بلتقنا ببزحي كم زلوان سراويت سودانن أرمس عنون سرا دروني تكم كم زلون يوم زقلت زلون سلازي دما والقايت ناوص كم زلان صنفني حيلتات امحرا كبير كسارا يقاطمام كم زلون يوم زقلا زلان حج استرخب سبر زينا كم زحبرو دما مرحي صنفني حيلتات امحرا زخنا كوناريل دمق ازودو كافرق لايتي جميرو صرا متقعات كغبر كوان تصنح اب موداتا گن كم زتسنابتن يوم زصبصب زلان بمسارات اتاون فلفلات بكوناريل دمق ازودو زمرح صنفني حيل غزاته يوم زبلاو مريت معراب تግራይ نخكلاخل بزتوهابو مسارات كبير ربربنا جبرا مصنحو ايون زقلت زلام يخون بارصمدو بزبل زفلطو حيلتات مالتون سراويت تግራይ سراويت ኤርትራን سراويت سودانን زفطر ودلدل حيلي صنفني حيلتات امحرا مكلخال كم زي قالون كبير مسوعات يخفلو كم زلون يو زنقر زلام نزا سيعي ودما بالعلى حزب تግራይ زرق مصنات نخفصم زت حبابره جبنኛ كوناريل دمق ازورو سراويت تግራይ مشارختن بزواسد وناي قرص اسرحيت كم زتسانبت ايو زقلت زلام از كم زيلن هالو سراويت ኤርትራን ህጹጽ حجز بأمنا حجر كم زاتون عبي قدي صوت كم زلان يو زحبر زلام أبت جونوسايداو خوينات تግራይ سراويت تግራይ عصوان كبانا قاطيمو اب كبير كنتات انتنبركوا حجگن مس ኤርትራ بزتفطر صمدو ناي قرب شجر كم زيل ايو زقلا زلام اذا كم زيلن هالو سراويت تግራይ حمورا بتحت اوصصرو زوعللو غزي كم زتناغرون لاختو باغباون خواصا قطين تزاز كم استوهابن يو زنگر زلام بمسارات اتي استرخوا حبريت حمورا اب مجمريا لكاتيت اب تحت اوصصرن خطعل تزاز كم استوهابن زدلم معرايات كم استغبرن يوم فلفلات زحبرم اب معراب تግራይ اب ጎን ሰራዊት ብልጽግና ኮይኖም ዝዋግኡ ዘለው ጽንፈኝ ሓይልታት አምሓራን በዓሉ ናይ ሰላም ሓይል ትግራይ እናበለ ዝጽዋዕ ሓይልን ከም ዝኾነ እዩ ዝንገር ዘላ ብዙሓት ተንተንቲ ግን ናይ ሰላም ሓይል ትግራይ እናተባሃለ ዝጽዋዕ ሓይል ምዕራብ ትግራይ ናብ ትግራይ ከይተመለስ ድዩ ኣብ ጎን ጽንፈኝ ሓይልታት ኮይኑ ዝዋጋእ ዘሎ ክብሉ ንሓተት ይርከቦም ስለዚ ድማ በዓሉ ናይ ሰላም ሓይል ትግራይ እናበለ ዝጽዋዕ ሓይል ህዝቢ ትግራይ ነጻ ካውጽእ እየ ዝቃለስ እንተበለኳ ግዛት ህዝቢ ትግራይ ከይመለስ እናተቃለሰ ከመይ ገይረ እዩ ህዝቢ ትግራይ ነጻ ካውጽእ ዝኽእል ዝብል ሕቶ ዛጊድ ዘይተመለሰ ሕቶ ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘላ
እዚ ከም ዜናን ሃለወ ብግንባር ተከዛውን ሓድሽ ግንባር ንምጅማር ኣብ ሓያል ተፋጠጥ ከም ዝርከቡ እዩ ዝነገር ዘሎ ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ ግንባር ተከዘ ፍሉይ ሽሙ ዓዲ ኣሰር ተባሂሉ ዝፍለጥ ከባቢ በቲ ሓደ ወገን ሰራዊት ብልጽግናን መሻርክቱን በቲ ካልእ ወገን ድማ ሓይልታት ጽምዶ ማለት እውን ሰራዊት ኤርትራን ሰራዊት ትግራይን ቃታ መን ቀዲሙ ሰሓበ ብዝብል ኣብ ከቢድ ተፋጠጥ ከም ዝርከቡ እዩ ዝግለጽ ዘሎ ሰራዊት ብልጽግና መስመር ማይ ጸብሪ ሽረ ዝዓጸወ እንትኸውን ጦርነት ክጅመር ምዃኑ ዝተረድአ ኣብተን ጣብያታት ዝነብር ህዝቢ እቲ ከባቢ ለቒቑ ይስደድ ከም ዘሎ እዩ ዝግለጽ ዘሎ እዚ ከም ዜለን ሃለወ እቲ ዝሓየለ ኩናት ግን ኣብ ደቡብ ትግራይ ከም ዘሎ እዩ ዝግለጽ ዘሎ በዓሉ ናይ ሰላም ሓይሊ ትግራይ እናበለ ዝጽውዕ ሓይሊ ኣብ ወጅራት ዝጀመሮ መጥቃዕቲ ናብ ራያ ይስፍሕፋሕ ከም ዘሎ እዮም ፍልፍላት ካብ ራያ ዝገልጽ ዘለው እቲ ዓማጺ ሓይሊ ትግራይ ኣብ ምዕራብ ትግራይ እውን ከቢድ መስዋዕቲ ይኸፍል ከም ዘሎ እንዳተገለጸ ዝርከብ እንትኸውን ኣብ ደቡብ ትግራይ እቲ ዝኸበደን ከቢድ መስዋዕቲ ዝኽፈለሉ ዘሎን ከም ዝኾነ እዩ ዝንገር ዘሎ ብዛዕባ እቲ ኣብ ደቡብ ትግራይ ዘሎ ምሕዘንን መሰከፍን ውግእ ኣክቲቪስት ቢንያም ግርማይ እውን ተጋሩ ሕድሕድና ምጭፍጫፍ ጠጠው ክብል ብዕላው ናይ ፌስቡክ ገጹ ፀዊዑ ኣሎ ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ ብልጽግና ክሳብ ለካቲት 10 መቐለ ከቆጻጸራ ትልሚ ከም ዝሓዘ እዩ ዝግለጽ ዘሎ መቐለ ንምቆጽጻር ልዕሊ 5 ዋና ግንባራት ከም ዝጥቀም እንዳተገለጸ ዝርከብ እንትኸውን ካብቶም ግንባራት ብራያ ከም ዝኾነን ከቢድ ርብርብ ይካየድ ከም ዘሎን እዩ ዝግለጽ ዘሎ ፍልፍላት ካብ ደቡብ ትግራይ ከም ዝሓበረዎ እቲ በዓሉ ናይ ሰላም ሓይሊ እናበለ ዝጽውዕ ሓይሊ ትግራይ ብቕድሚት ኮይኑ እናተዋግአ ዝርከብ እንትኸውን ሰራዊት ብልጽግና ድማ ብድሕሪት ኮይኑ ናይ ከቢድ ብረት ሽፋን ሂብ ከም ዘሎ እዩ ዝግለጽ ዘሎ ካብዚ ብተወሳኺ ድሮናት ብልጽግና እውን ዓብዪ ሓገዝ ይገብራ ከም ዘለዋ እዮም ፍልፍላት ዝጽብጽቡ ዘለዉ ካብ ደቡብ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ እቲ ውግእ ብያሎ ወጅራት ክሳብ ራያ ይቕጽል ከም ዘሎን እናተቐጻጸለ ይኸይድ ከም ዘሎን እዩ ዝግለጽ ዘሎ በተመሳሳሊ ዜና በኣንፈት ዓፋር ካልኦት 4 ግንባራት ከም ዝተኸፈቱን መጥቃዕቲ ከም ዝጀመሩን እዩ ዝሕበር ዘሎ እቲ ብዓፋር ዝተጀመረ መጥቃዕቲ መቐለ ንምቁፅጻር ዝዓለመ ከም ዝኾነ እንዳተገለጸ ዝርከብ እንትኸውን ሰራዊት ብልጽግና ዓፋር ዘዳለወን ድሮናት ከም ዝጥቀም እዩ ዝግለጽ ዘሎ ሰራዊት ትግራይ ዘመናዊ ጸረ ድሮን ቴክኖሎጂ ከም ዝወነነ እንዳተገለጸ ዝጸንሐ እንትኸውን ክሳብ ሕጂ ግን ከም ዘይተጠቐመ ፍልፍላት ይሕብሩ እዚ ከም ዜለን ሃለወ ኣብ ራያ ከቢድ ኩናት እናተኻየደ ከም ዝኾነ ብዙሓት ፍልፍላት እናገለጹ ዝርከቡ እኳ እንተኾነ እቲ ሓደገኛ ጦርነት ግን ብዓፋር ናብ መቐለ ቆሪጹ ንምእታው ዝፍትን ዘሎ ሓይሊ ብልጽግና ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎ ዛጊድ ብዘሎ ሓበሬታ መሰረት ሰራዊት ትግራይ እውን ከም መዳፍዕን ሞርታርን ዝመሳሰሉ ከበድቲ ኣጽዋራት ይጥቀም ከም ዘሎ እዩ ዝግለጽ ዘሎ ሰራዊት ትግራይ ውዕሊ ሰላም ፕሪቶርያ ብሰላማዊ መንገዲ ተግባራዊ ንኽኸውን ብዙሓት ድሩዓት ኣጽዋራት ዝረኸበ እንትኸውን ሕጂ ግን زقاريا أصوار صعينو عرس مكلخال يقبر كم زلا إيام فلفلات زقلت زلوا أبدو تقرأ ذكر زلت أورنات فليز قبرون محزن زخانة للمخانيات لما تقار حدام زواجو مهلاوم كم زخانة إيام زنقر زلا سراويت بلسقنا بدحريت كوينو ناي كبير بلاد شفان هابا تقار حدام أبزواجو لزلو مريت رايم بخلتي وجن مسواتي يقاط أم كم زلون أدو تقرأ داق ما يتنبع كم زلانيو زقلت زلا أمباركز كبرات تقاطعتلتنا لو مزدالنا يوم زيناتنا زي مي مصلو نيروم سانا سلازز أنحكمنا مسكن چانالنا سابسكرايبر شيرن لايك انها تقبرو داقيبنا بخبران عدم سلام